ودسب ذكرى مجمرة مجرشان زلوا نجاري زبحال نقابلنا نحادة ساعات ذاكل نتنبيبنا أبنا مجمرة 10 دقائق أفتنا مودة هذا اللي كاب 5 دقائق ندحر زلوا صحفيهم تذكروا ما مهنياتو أفت ما أهل الله جزين أو كلا حسب سلطاتو هذا سباتنا 10 عامتنا يسرح اللمدي على نكبلون نصام عمينا جن تحققهم أيقونن نحادة عامتنا يسرح اللمدي يوزر لهم قلنا نحادة عامتنا يسرح اللمدي نعسر عامت لزدقاقمو نعسر عامت اللمدة لني نحادة عامت اللمدي نعسر عامت لزدقاقمو إمبر من مزعبيو ويدما دم حيش ونقر يلن سلازي إدما نحادة عامتنا يسرح اللمدي يوزر لو زبحال سلازي تمهارو كوليج ويدما تمهارو يونيفرسيتي ولاو كالوت زرعيون زنببون ويدما دسمعون كالن كالوتن يرسعون بتعمي يزرسع تبلو نززق على 3 مهارات ما كحبركمي أزوم زحبركم 3 ملكات اللي حدا غيركم تقداسنتكم ويدما تهرتكم سلازعبي تقداسنتكم تعاوي دما او كل هيوتكم تقبروا نغارات عوتات نتكونوا يحجزكم بزي اغاطامي همان كحبركم جيمي كويك زتوهاله صحافه يزصحافه ليميتلس تبل مصحف تخيلكم كتنبوا يحبركم فمصحف بزعبا امرو ويدما حنقول ود سبيات الزارب حنقول ود سب دما بفصم مودات حاصر كم زيبلون نزخ غبرئ انتيلو بتخكل كغبره زخئلن يزمد انت استوعلكم بلو حجي مسعابو خي مرسع جميرنبر نشي كله كذكر معاتي نيركو نبلينا نشي كله فصم يرسعني نيره حاز توالكو كل يدحز نيره أذا نجاركم متحف تايز بلالو مسيلكم حنقول ود سب حنساب انت سفيحو ويدما انت عبي كتقبي بايك قليني بناشتهم ذكرت انت نيركم حجون كم تكون تفوليهم بلحتم كتكون تفوليهم ولا بنشتين كله بليح ويدما ذكري اين بركم انت بالكم حج همان نزن 3 ممرحيتات زنجركم عند حدا تكبيركم بلحتي ويدما ذكرت تكون تفوليهم تحاتاتو مسايد موطن قداماي نريو نمبوم نغرات غا مچرشا عمرنا كنذكرهم ويدما هنا امطو من دحدا دلينا قداماي كنغبرم دلنا نغرات مس قدم حجي زنببنايو ويدما درانايو ويد سمعنايو نغرات مس تسمعنايو نغرات زي متسار ويدما زي نذكر كما يمثلكم نابنت حجي انا حدا علال كالكم مس دجمر جنا جمر كبل كلو حجي سهم مس قدم حجي دسمعكمو علال يهم تتححزوا ويدما نعهم تذكروا نابنت بزعوا قوبيه كالكم من دحج جميره أهايلكم نتخلنا نفلت أبزعوا قوبيين مانتي لنقويا كذكروا ويك تحاسبون كتسلاسلون تجمروا شعو نزع لكم ما قوبيا علال بقوا لبهم تسمعوا مو أفس لزحاسكم تعينا زقريفكم حسابكم ويدما مسمعكم ويدما تنشنكم بخالي التحس مالتي بزهم زيدما مبزحتو جزين نببو ويدما نريهم نجرات ملؤ بملؤ مذكر زعبينا سلازي خمس نموذج زخنا نجار كنرئي ويكنا بمسن الجمر مجمرة هنقبرم زلنا نجارات قدم حجي زرعنا يودي ويد سمعنا ينجار مزحدش نرئه ويد ما نببو زلنا نجارات زي متحز ويد ما زي متس نابنت أبنا أشوفت أنا تأمره من بار ويد ما مقمات قليل يزبهال مهنياتو هت أنا زخنا نجار كتنقرم كلها والحدا قدم حجي زفلت أو تاريخ سلازيله زي تحز ويد ما تذكروا نجار سلازي دما سقيلهم دسمعنا كم زهمان يبهالي نهت أنا تحنقول تعالى وراتي زدلا خايو كتصحفوا تخلي خايب بهال لمتى مسلكم كوم يبهال اتهتان كتعلوا ان كلهم قدم حجي زفلطو نجر سلا زي بلو بزي متحاز وي دما مذكاري سمعكم ما دحري دما فصيمو يرسعوني نحنا كن سلا زعبنا وي دما اند عبنا هنكيدن كلنا بزح نجر اندافلطنا سلا نخيد نتن سمعو وي دما نريو اندا تححزنا يو سلا نخيد نجرات كانت تاساسر اتناي شعو نجر كيقلبنالو يحلفنا تتخيل لك كم دم هتصانات مخانبر مالت نقول نقدم حج نجار مرسع نابنت فيلم دراهم ويدمان دنببكم ناب حدا سب كدولو ندحدا حاسبكم نتتريو ويدمان تنببوا نجارات አቋርጥኩም ደውሉ شعو مرأيكم ويدمان منبابكم قصلو እንበር حج هدول ويدمان دحر كدول እንዳበልኩም ولا حدا زي كتحزو تخلو يخم مهناتو حنقولنا دول اندو ديت دول እንዳበለ ولا حدا نجار كم دي تحسب ويدما كم دي تستوعب يزغبركا كالون اب كفل እንዳተማሃርኩም ሽንት ተወጢትኩም እንድሕር ኣለኹም እቲ መምህር ዝበለ እንተበለ ወይድማ ብዘረደ እንተረደአ ንኽትሕዝዎ ብጣዕሚ ትሽገሩ ኢኹም ምክንያቱ ማዓስያ ትቃጨል እንዳበልኩም ሓሳብኩም ናብ ካልእ ዝኸይድ ስለዚ ኣይሸንኩም ወይድማ ተማሂርኩም ካብ ክልቲኡ ላንጋ ተሪፍኩም ኣለኹም ማለት እዩ
مهنياتو حنقولنا زخفافل نغرات انت را አለው مقلايم اتزبلصي مهنياتو بزتخفافل امرو ويدما بزتخفافل حنقول ولا حنت خنحس لزين نخل نفت خالاير استمستسجر دما بزح غزيتهم دينرسعم فصاميتات استوعلكم لهم ترآهونكم اتهم طبلحات አይደለውም ፍጻሜታት እዮም ንኣብነት ብጣዕሚ ዝተሓጎስናሎም ማዓልታት ወይ ድማ ብጣዕሚ ዝሓዘናሎም ማዓልታት ወይ ብጣዕሚ ዝሓረቕናሎም ማዓልታት ኣይንርሳዕምን ኢና ስለዚ ንሪኦም ወይ ድማ ንሰምዖም ወይ ድማ ነንብቦም ነገራት ጠብላሕታ ከም ዝፈጥሩልና እንተራጌርና ክንርሳዖም ኣይንኽእልን ኢና ንኣብነት ዝኾነ ነገር ክትገብሩ ከለኹም ኣክንዲ ብጎቦ ልብኹም ትሰምዕዎ ኣሃ ወይ ድማ እንዳተገረምኩም እንተራ ሰሚዕኹምዎ ምግራም ድማ ሓደ ካብ ጠብላሕታታት ስለዝኾነ ንኸይትርስዑ ይሕግዘኩም ንኣብነት ቆልዑት ከለና ዝተፃወትናዮም ፀወታታት ወይ ድማ ዝዘመርናዮም መዝሙራት ኣይንርስዖምን ኢና ንምንታይ ይመስለኩም እቶም ኩሎም ንገብሮም ነገራት ምስ ፀወታ ኣተኣሳሲርና ስለንገብሮም ዘይርሳዕ ይኸውን ምስ ስምዒትና ኣተኣሳሲርና ስለንገብሮም ወላ ምስ ዓበና ይንርስዖም ኢና ንደቅና ከይተረፈ ኢና ንዕልሎም በቲ ግዜቲ ኣተኣሳሲርና ስለንገብሮም ግን እንደ ዓበና ክንከይድ ከለና ካብ ስምዒት ወፃኢ ኮይና ስለንገብሮም ምርሳዕ ይመጽእ ንኣብነት ሕጂ ሻምናይ ወይ ድማ 10 ክፍሊ ኮይንኩም ተማሃርኩሞ ትዝክርዎ ዶ ትዝክርዎ ምን ይሁን ምክንያቱ ኣብቲ ግዜቲ ድሰማዕኩሞ ብጻጥ ስምዒት ከም ትቆልዑትን ካለሁም ብጻወታ ወይ ድማ ብዜማ ደስ ኢልኩም ኣይኮንኩም ተማሃርኩሞ ደቂ ሰባት ድማ ከምዚና ብጣዕሚ ንዝጸላሁሞ ነገር ክርስዖ እንድሕዳ ኢልኩም ምስሕማ ነገር ተተታሒዙ ወይ ድማ ሰልቺናን ከሎ እንድሕዳ ሰሚዕናዮ ንህንርስዖም ዓብ ተኽእሎ ይደሎ ስለዚ እንዳራኣና ወይ ድማ እንዳንበብና ሓደ ዘገርም ነገር እንድሕዳ ርኢና ወይ ተንቢብና ምርኣይና ወይ ድማ መንባብና ኣቋሪጽና ኣሃ ኣታ ከምዚ እዩ እባ ኢልና እንድሕዳ አንሰላሲልናዮ ኣልቦ ስለንህቦም ኣይንርስዖም ኢና ንኣብነት ናይ ኮሌጅ ወይ ድማ ናይ ሃይ ስኩል ተምሃሮ ሓደ ሓጋዝ ዝኾነ ነገር ክሕብረኩም ብዙሕ ግዜ ከተጽንዑ ከለኹም ዳሕራይ ክትርስዕዎ ትኽእሉ ኢኹም ምስ ትምህርቲ ዝተተሓሓዘ ነገር ክዝክርዎ እንድሕዳ ደሊኹም ግን ቪዥዋላይዝ ማለት ስእላዊ ብዝኾነ መንገዲ ክትሕዝዎ ፈትኑ ናፍቲ ሳልሳይ ኣርእስቲ ምስናቱ ድማ ኣገራሚኒ ህይወት ዝቕይርን ንኸይንርስዕን ዝገበርና ሚስጢር እንታይ ይመስለኩም ንፈልጦም ነገራት ወይ ድማ ዝተረድኡና ነገራት ናብ ሰባት ምትሕልላፍ ወይ ድማ ንሰባት ምርዳእ ንኣብነት እዚ ሕጂ ትሰምዕዎ ዘለኹም ንሰብ ከም ተዕልልዎ ሓሲብኩም እንድሕዳ ትሰምዑን ያለኹም ኮንኩም ብተገዳስነት ስለተሰምዕዎ ንኽትዝክርዎ ይቐለልኩም ምክንያቱ ኣመንጎ ከይጠፍኣኒ እንተጠፍኣንስ እንታይ ክብሎ እየ ኢልኩም ስለተሓስቡ ስጋብ ዝርዳእኩም እዮም ትሰምዑኒ ንምንታይ ንኻልእ ሰብ ክትነግሩ ስለዝኾንኩም ስለዚ ኩሉ ግዜ ሓደ ነገር ምስ ትርእይዎ ወይ ድማ ምስ ተንብቡ ንኻልእ ሰብ ከም ትነግርዎ ኮንኩም ተርእይኹሞ ወይ ድማ እንተንቢብኩሞ ኣይትርስዕዎን ኢኹም ተኽኢልኩም ድማ ናብ ካልእ ሰብ እንተደኣ መሓላሊፍኩሞ ወይ እንተሚርኩሞም ድማ ዝበለፀ እዩ ንኣብነት ሕጂ ነዚ ትሰምዕዎ ዘለኹም ንሓደ ሰብ እንተደኣ ነጊርኩሞ ሓንሳብ ካባይ ስለዝሰማዕኩሞን እንደገና ድማ ንሰብ ስለዝደገምኩምሉ ናይ ምዝካር ተኽእሎኹም ሓፍ ወይ ድማ ክብ ይብል ሓደ ኣብነት ድማ ጥኢት ክትኮስ ከላ ሓደ ፍጻሜ ኣሎ ጥኢት ክትኮስን ከላ እቲ ጥኢት ብጣዕሚ ረሲኑ ካብቲ ብረት ድወፅእ እንደገና እውን እቲ ኣፍ ናይቲ ብረት ይረስን እዩ እዚ ልክዕን እስኻትኩም ነቲ መልእኽቲ ክትዛረብዎን ከለኹም ነቲ ካልእ ሰብ ክበፅሖ ይኽእል ንዓኹም እውን ንሪቪዥን ስለዝኾነኩም ንኸይትርስዕዎ ይሕግዘኩም ስለዚ ከምቲ ነግርዎ ኾንኩም እንተደኣ ሪኢኹሞ ወይ ድማ እንተደኣ ኣንቢብኩሞ ኣይትርስዕዎን ኢኹም ሓደ ተወሳኺ ነገር ድማ ክትርእዩ ወይ ድማ ከተንብቡን ከለኹም ኣብ ናይ 25 ደቂቕ ናይ 5 ደቂቕ ዕረፍቲ እንዳገበርኩም ከተንብቡ ጽቡቕ እዩ ስለዚ ብዓቕልን እንዳዓረፍናን እንተንቢብናዮም ወይ ድማ እንተጌርናዮም ንኽንዝክር ዓብ ዕድል ኣለዎ ካልእ ወዲ ሰብ ካብ ዘንበቦ ወይ ድማ ካብ ዝሰምዖ 50% ድሕሪ ሓደ ሰዓት ይርስዖ ምስ ሓደ ድማ 75% እዩ ዝርስዖ ዝብል መጽናዕቲ ኣሎ ግን እዚ ሕጂ ኩሉ ዝነገርኩም ሰለስተ መምርሒታት እንድሕር ደኣ ተግቢርኩሞ ንኽዝክሩ ዘለኩም ዕድል ዓብዪ እስኪ በሉ ፈትንዎ ባርዝ خبركم تحت مدبي بس أقرب كلكم أرستي تماهركم عجبكم تكون تصفى يجبر أبز ما تصبح على هنا تزوهنا أرستي تلكم كمتة تكاب شعوجن سلامك أنيو